وقول الله عز وجل: وأقيموا الصلاة وآتوا الزكاة۔ اے دلیل اولی ہے کہ اللہ ہمودا کہ نماز حکم دن، زکات حکم ہم دن۔ ہنچو کہ تئی سرا نماز فرض ہے، زکات ہم ہمینکا فرض۔ سیدنا ابن عباس رضی اللہ عنہ ادا اے نقطہ یا چہ سیدنا ابی سفیان رضی اللہ عنہ بیان، ہما روچا کہ گوں ہرقل اے واجہانی گند و نند بوتت و ہما روچاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی شرف نامہ دیم داتت پہ ہرقل، ہما تڑو ابو سفیان زی شام ات، وتی تجارتی مقصد شتت۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک نامہ ہرقل رسیت، گڑا پٹ و لوٹ کرت و اے واجہ ہمود موجود اتنت، شانش چست کرت و زرت و آورت و ہرقلی دیما پیش کرت۔ گڑا وقتی کہ ہرقل چہ سیدنا ابو سفیان رضی اللہ عنہ جست و پد کو آن حضرت صلی اللہ علیہ وسلم شان اقدس بابت، اخلاق چی، کردار چی، عمل چی، گڑا چہ ہما خبرانی یک چنڈے ادا ذکر۔ فقال يأمرنا بالصلاة والزكاة والصلة والعفاف۔ والعفاف، عفاف۔ ابو سفیان ہرقل فرمان کرت کہ يأمرنا بالصلاة، اے واجہ مارا نماز پرمائی، والزكاة، اے واجہ مارا حکم دان کہ وتی مال زکات ہم بدے، والصلة، و اے واجہ مارا صلہ رحمی حکم دان، وتی خونے نسبت ہم بدارے، زہر و قہر مبے، سند و سیل مبے، پہ کسانیں معاملہ یاں یک دگرہ مسندد وترا۔ والعفاف، اور مارا پاکی و پاکیزگی و پاک دامنی حکم دا۔ ہر سلیں کارے کہ مردم عزت و مردم ایمان و دینا پلیت و پولنگ بکن، مارا حکم دا کہ ایشانی کرا مروے۔ اے چندی دلیل اتاں اے خبرے کہ شما دیست باب وجوب الزکاة، زکات فرضیت، اے دلیل و حجت۔ اے اولی کلام، اللہ کلام آیت و پدا ما ابو سفیان رضی اللہ عنہ مشہور روایت یک چنڈ۔ و دیمتر روایت جند کہ تفصیل خبر بیان کن۔ اے سیدنا ابن عباس رضی اللہ عنہ کہ اے حدیث راوی۔ گپ چہ ادا پاد کے ادا۔